दोस्ता सलाम अलैकुम। चंद रोज़ बशा कि एगो वीडियो जोर न कदम अलबत्ता मौज़ूआत ज़िंदगी बेखी कदर कलोया मा द मौज़ूआत तमाम मौज़ूआत रसीदने में तनुम यक गबरस तमाम अवल मगम मा हिच गैत ई दावार न कदम ई इदार न कदम कि हर ची मा मगम अमु सही मा हमेशा मगम मा नज़रात खुद खबल लेश मगम मा बैस एक तजर्बाकार आदमी दुनिया दीदा या सफ़ीद जिंदान ईरान व पाकिस्तान व अफगानिस्तान अता जिंदान यारगा मालबूदो गिरवगानगिरी इख्तिताफ रहा मुश्किलों हदीस खुद आजरा जिंदानी मुलायो रहा दिगा मा कैसा हेच गैदम दई गुरूर मुब्तला नहीं कि मा शुमारे वो चीज़ याद भी मा फ़कत अबो कोशिश बोलो बता ज़िंदगी मार तजर्बे की यूज़ करो हर तजर्बे की तरह हम जो तजर्बे कोई चीज़ बड़े शुम्बुगम अलबत्ता बाज़म 100 दफ़ा शुमा हक दरें की इंतकाद करें शुमा हक दरें की इख्तलाफ करें इमरोज़म बाज़ी गबाई के माम गुम नज़रात खुद में बिल्कुल बिल्कुल बिलेज़ी का बेस्ताना मुशम कि माँ रासम या माँ सही हो बिल्कुल शुमा खाली फ़िक्र किन बिलेशी बस नज़र को बिदे बस इश्तबाहात अज़वर बुरकिन अमी चंद देर मुशकी मस्त डेंडिनोंग दी ऑस्ट्रेलिया मसले अफगान बाजार व बामियान बाजार अमी दो नाम बालशदा व हस्बी आदत हस्बी फरहंग बरादराई पश्तून मो हमेशा तर गुरगुर कदा कोशिश कदा ये मसला रा बात मज़ा करना मो तमाम ज़िंदगी खुद अफगानिस्तान पाकिस्तान कदोगनो पालू द पालू ज़िंदगी करे मुतासिफाना वो अज लफ्ज़ अफ़गान अज खुदी लफ्ज़ पश्तून अज खुदी कौम या वो खातिर खूब एज नदरे हर कौम आदमी खूबम दरा हर कौम हर जामिया हर खाना हर महल्ला हर निहात हर साजमान हर तंजीम हर हिज़्ब हम आदमी खूब दरा हम आदमी मुख्य वो खुश मना माय बात बगम दिखा ना हम आदमी बात दरा भाई ने पश्तूरा मो दोस्त दरे यक बुलुक दोस्ता दरे कि अज दिल जान खो कदज़मो इखलास दरा खूबा अम्मा मिन हैसुल कौम अवगो कदज़मो खूब ना बदा पश्तून कदज़मो दा तूली तारीख खूब ना बदा खसन अज दजदा सदुनो अष्टादुशश बात खो ये जम कदज़मो खूब ना बदा देरावुद मोर कब्जा कदा शाहजोई मोर कब्जा कदा उरुज़गान मोर कब्जा कदा कंदार मोर कब्जा कदा कुदम कुदम जाय दा अफगानिस्तान बदा किना अज़गिर अज़मो द जोर इंग्लिस ना गिरफ्ता नाम थीरी र बदली कदन तरीन कोट इश्तन खाक ईरान कि वो माँ बात जाया खानदोम कि वो खाकी ईरान निया खाकी ये ईरान या यारान गैना ज़बान आज़रगी वो मतलब दश्ता देखी माँ या लज़्ज़त मरफ्ता दिगामुर कमिना हमेशा कोशिश करन कि दौरान इंतखाबात अज़वरज़गान हम संदूक की रायगिरी अज़मोरा हम बैलेट बॉक्स अज़मोरा कि मैंने शार चंदोटा पूरा मैदा करना ताकि वो मैदा की शुद्ध से गो बैलेट बॉक्स की मैदा शुद्ध संदूक की राय वजू अर्जिश न दरा वही साफ नम शो कार नमाया दिगा खूब अफगानों पाकिस्तान के दूधना इसबाई नेशनलिस्ट या अहज़ाब नेशनलिस्ट या मिलत गरा कौम गराय जना कि यक्षी पश्तूनख्वा मिली अवाम पार्टी व दिगेशी अवामी नेशनल पार्टी या हिज़्ब वली खान मरहूम इना हमेशा उन्होंने अफगानिस्तान रा हुकूमत रही तर कोशिश कदा कि वो मजबूत बाशा व आजरा सर खुबाल न तना मो 1000 असनाद दरिए दिगे तोमत नहीं है ना इना द बलोचिस्तान कोटा सिस्टम है इना अफगानिस्तान हम अशरफ गनी बाबा पश्तून रहा कोशिश न कत बल्कि वो याद दत कि तू हम उनजम बरे उन्होंने जलालाबाद कुजा द मेडिकल कॉलेज द फैकल्टी तिब फैकल्टी इंजीनियरी द मुजाया बिसार खास बरे जना साहमिया मुकर्रर को कोटा सिस्टम लफ्ज़ इंग्लिशिया द बलोचिस्तान आमी तरह एक आदम के अलिफ द जिगर शनी वो द फैकल्टी तिब मोरा अज मंतक़े गुनो अज मंतक़े बलोचा वो तरादमा है कि बकुरान अगर एक ज़ुकाम से बरे ज़ुकाम से दवा तशख़ीस बेतना वो मोरा डॉक्टर मुशा वो ये चीज़ार तमाम द अफगानिस्तान की कदन मोर अस्कंदिशी मो बसार द हज़रत
برادرای پشتون خو دوستای پشتون خو میگم مو از لفظ افغان و از لفظ پشتون و از قوم پشتون یه جمع خاطرات خوب نداریم. امروز در افغانستان مثلا یک پشتون در 120 نمبر در فاکولته طب موره، یک آزاد در 380 نمبر نموره. از موره 28-29 دنه دکترای موره گرفت توسط دسیسه سازش در یک اداره وره نوکری داد برتی کرد. بس قد باوزری که سکر ماشین منی زو بمب منفجر کرد انتحاری کرد. امو 27-28-29 دنه پی اچ دی از موره دکترای از موره در یک دنه انتحاری از بین برد. بله یک مکتب مو 3 دفعه خودکش حمله کردن. کنده پشت از استغونی ازرا پورا دا عالم دا بارڈر دا شیعه مذهب دا اومیزده دا ازرا مذهب شده اومیزده عالم آدمی روزه نمیلا از پاسپورت آفیس برنا از ادارات دولتی دا افغانستان برنا دا تمام افغانستان تابلوهای فارسی ساین بورڈای فارسی را تا کدن پورتاو کدن بابا مزاری را یا کرتا مجسمه شمیده کده دا نفرت تا پورتاو کد نامی چوکی بابا مزاری نامی چهارراه که دا نام بابا مزاری بود امور بدلی کده. خو گیلا یک قصد کلویه ما د جرگیش رفتم امی گیلا کردم. ما خدا نخواسته پروپاگاند فالتو نرم. ما د جرگی پشتونا رفتم گفتم مو شما یک قصد کلو گیلا داره که د کنتینر جای نمیشه. بس خصوصا این طالبان حکومت پاکستان کی سر اقتدار میره اینار توش مونه که غیر پشتون هر کس است یک قصد ظلم بله شکنین که سنگم از پشتون نفرت کنه چوبم از پشتون نفرت کنه درختم از پشتون نفرت کنه. ای اوغلو دا خود خونم فهمه مگم خالی شیعگان گفته ازرار دو میزنه ازارگان گفته ازرار دو میزنه پارسیبان گفته ازرار دو میزنه ظلم منه بیناموز منه چی کارا که در مزدان خو گفته نمیتنی تمام شب خبر دارین. لحاظ باز این موضوع مثلا دا بامیان حالی که دا دندینونگ بال میشه خوب بهتر کلو بود که ازرگو ایریچ دا فیسبوک پروپاگندا ایش نمکت علم اسمو دا زمینم دا خالی دا فیسبوک ہے نا جنگ فیسبوکی جنجال توهین وغیره یک دنه بشغل ازری افغانستان ازری کوتر خوار مادر کده دوز ده اتی وزی بشغلا قدر دیگه باز بشغل از چل سگ که است آقا مردار نموشه نه دیگه باز بسیار آدمای دیگه ویدیو جور کده ای کی ازری ترکت کی ای شما ازری افغانستان ده خطر ای شما سره کیش تا کی رمزی بیچارگو ترس مخرین امی اوگو خواهد چیه نه ما شما را بگم برادرای پشتون هم میشنون اوغنو عادت چیه قدیگو کس که بد افتاد تا که وسط را آواز خلقن غرغر کده کوشش نه قیمت مقابل را ترس بدیه که ترس نداده زباد بز اوغو یک عادت داره اوغنو خودون شما بشنوین دیگه شما رو بگم یک عادت دارین شما که زور بدین نه پوست منین آدم را که زور نبدین بس برار فلان ای او حالی خو ای عادت یزه وقنو یا دو نفر ما دا خب باز دا عدالت هرچی گفت او استرالیا دا اونجا که نا پدری کس جنگ میتنا نا پدری کس بلی کس پتکا میتنا اونجا قانون اگر از را اشتباه اولا ما می نام را از درگو اشتا او زمان اینا دا باری افغانستان خیالات خوب داشته فکر خوب داشته که بی افغانستان وطن از ماه ای طالبو که ما دا گفت شما بات کدین که افغانستان را وطن خو خیال نین شما قد چنگیز خان هم دین شما نوسه چنگیز خان الان که مو چنگیز خانی بیچاره را شکست دی دوباره چنگیز خان که برای انتقام آمد بازو مو را شکست داد دختری بادشاهی بامیان غداری کرد راز شکست یاتی خور چنگیز خان را نشو داد خو چنگیز خان مو را شکست داد قبایل مو را ریشفل کرد قبایل مو را نمایش بدلی کرد 3-4 قبیله را گرفت یک قبیله نو نامگذاری کرد خو مو خبر نیم که مو کی آزرش دی مو خزی پیش ترک بدی مغول بدی یا ترک و مغول بدی مو دا پسان که آزرش دی انگریزا زیاد حکومتای سابق افغانستان پیسه داد مور گرفت د کون چنگیز خان پتر کرد مو کوټه گیا بله چنگیز خان از افتخار نه که مغول بود و ترک بود دیگه خو مو دا ید امکان نداره که یک چنگیز خان یک کلو اولاد کنه خو باز دی ان ای کشده خو دیگه موضوع گمش کو طرف نمون دیگه یا علم که است اوغنو کوشش کرد غرغر کنه البته ای شرم بلدیم زو دادن اوغویم زو سیدن اوغوی بلدیم زو مرسل سعادت ای بیبی خدا تور بیشتر نه بیبی شما ارغیت میتر دسترخو مردار بدین امیا گدیش و همیشه همیتر کاسه مردار بدین نه همو کاسه کنار خورده نمونجی همزو الک دین دیگه نه عالم تور چی ضروره که تو موری قد اوغنو د محکمه استام شي
او یک خطوی دیگه از اونجا گفته شما سنترلینگ میخورین، شما شرم ندارین، از افغانستان اینجا آمدین. او بابا افغانستان خوب مبود مو بد مکدی کش دم اینجا میامدی. افغانستان گفتم شما در 120 شما دمرا در فاکولته تو مورن مو بیچارگو در 380 نمبر در فاکولته رفته نمیتونی. 1000 مسائل قد از مو چقدر تعصب میشه نه در ایگیری رای از مور دوزی منن پیټیای صندوقی و رای از مور میدان منن د ووټینګ لیست نام از مور کټ منه لیست از مور خیب منه تعداد از مور کم نشان میده. کلانترین قوم د عذرا از نگاه نفوس این امروز ما شیر لیمو باید چیلنج اقوام متحده شیر سازمان ملل شم چیلنج امریکا شوروی اسرائیل کی هر کس کی پشتونه غنویا باید منجک آزاد مردم شماری کنه معلوم میشه کلانترین قوم افغانستان کیه. خب بازی و برادرای پشتون او دوستای پشتون مو قدر شما جنگ نداره هم یک بازار دگیرس خود مو امور خود مو اول نامش افغان اشتیال از بس کی شما مور بیزار کدین از افغان مو حال امور نامش بامیان ملی بامیان خو از افغانستان کدام کنه خدای خراسان بوده گاه خراسان بود خدا یک بلوغ نامه دیگه داشت ولی مو امور نامش بامیان اشتی هزاره هم نشتی ولو بایدی بچا نام زور هزاره میشت دیگه مو آقای خونه مگم لایق آقای گفتور نداری تو خاطو کی تازه ویدیو بال کردی که شما سنترلینگ میخورین از جیب ایکیتو مخری از جیب عادیتو مخری حق استورو مخری دخنیت هم دی از جیب تو دوستی که دی خورده سنترلینگ استرالیا چین بخیل کور ترچی غرض کی مو سنترلینگ مخری مو مفهمی حکومت استرالیا مفهمه باز دوستای اثر کو یک شی ویدیو بال کده علی مذهبی د نام هزاره یک بلوک امی مذهبی کویتا خود خو مذهبی مگه خزمو مذهبی بالدازمو بالتر مذهبی سر خو بخوره دیگه یا هم پست جور کده که 4 تا نوازی افغانستان شما قدازی نامگذاری خبرش مشکل جور نکنه بابا از افغانستان یالو کدام خیر دیده اندمی روزا د بارډر بورین که شیعه گفته حضره گفته پارسیبان گفته وتر لات منه شمارنه که کالا مالا د جان شم نمیله دمی روزا د یگو جایی که گیر کنه خو یالی مشکل چیه یک قصدی رو غنو پټکام کړ مذهبي پټکام کړ جماعت اسلامی او جمعیت خدا کیو کی گو امریکا شکست خورد اسلام پیروز شد یال تازه تنخواه اسلام را مای 4 میلیون دلار تنخواه اسلام را تازه امریکا بند کرد معاش اسلام را بند کرده و برار یالی اسلامیار زور داده نه بس نو دازرگی بس مردم مگه کی یک قدر سرشور چی ضروره دوستای خدا نو مگه مشکل خبر چیه مشکل از مو همیشه همی بوده که از دیگرو که پیش همو یک دونه خاطو المانامش نمیگم مر بلاک کرده از دو کویتا مقدر جنجال میکرد از کوټه یا شکایت میکرد ما میگم تو خود توی گویب داره چرا دیگرو د هزار ټون پور از ماجره دیگرو چر کس تنگ نام نکرد تو یک دشتی ها او خمار بسیار بد توازت خو نوش جان چې ما د وایشه قدر شمو نامو او هم مگه کی شما د بامیان د استرالیا شما کوټه یا چیز خریدن او آقای امی استرالیا زای کیتیا از اچولتیا از باکولتیا یا تو قبالش دنا خدره گفتم امورم اگر قباله استرالیا را ورد نشو د نام اتیتیا مو بات کني سر خدا څنګه دی چې مو د باري استرالیا تورا بږي بس دیگه سر ګور راس امي مار هم دیګرو مو سپورټ مونی لیکن مداخلت لني د مسائل دینونګ د مسائل استرالیا بس استرالیا خو چې ګونګ یار یک بسیار کودا بولگا زیر کنترلی بلکه برطانیه یا قرار بشین یار امو جنا رو بدین بلی ازرا نه بشین باز از مو مشکل خبر چیه همیشه یا غازه کی گو کارکت اول مخالف شي ازرا یا امزلا مزمزي دختر لی وت دوا امر زد نه وت ما کو ته ما مرتکایم صرف یک دنه دو کی دیم یک دنه بل دیس تو بس مگر ما دو نمیز ما جای با کول تم شو جای با کول تو گلم شم جای با بیت تم شم تو مرار چ دو زده دو ده بالکل از خانواری میں دوزد است سیاست روز دوزد پورا کوټګیار خاطرونو چې دوزد مگر ما ور دونه زم نه یک دنی دیگم څنګه اوسط مر دوزد وینالی چی مشکل می از مو ازرا همیشه میه از دیگرو پیش خودون مو ټوپ خودون مو مخالف یک دیگه خمشی او یک مثال خو شنیده نقل مگا که یگو جای یک بلوک قیدی بود بندی اسیر بود نه مگود بریار کدام شک خوب غوش کډه کندت
बस बलूच जुदा मैंने कड़ा पोर्तक दा गोर ददिगा कड़ा पोर्तक दा सिंधीर ददिगा कड़ा पोर्तक दा हजरत ददिगा कड़ा पोर्तक दा पंजाबी ददिगा कड़ा पोर्तक दा ईरानीर ददिगा कड़ा पोर्तक दा ये अरबार ददिगा कड़ा पोर्तक दा मित्र हर कौर में ने खड़वली गौज निगाह कदा दिगा बिले सर यार खुदा में से एक दना बॉडीगार्ड एक चौकीदार एक निगाहबान ऐसा कहता कि कस अजबेन खड़ा बुर्श दा फरार न करना अमु चाय अमु खड़ली के आजाजरा बुद अमु चुकुरी के आजाजरा बुद बिलेजु पैरदार इस न बुद येगो का समात पुरसार कद गुफ्ताला अमी तमाम चाहा कि मैंने मरदूम रशमो असीर गिरते हैं कैदी गिरते हैं मैंने तमाम इजना निगाहबान या बॉडीगार्ड या चौकीदार मुकर्रर के दिन वो कौम में आज़ाद मैंने मुझे खड़ा किया था अमूर सर चुनो जो देश चौकीदार मुकर्रर न के दिन गुफ्तिया ये चौकीदार ने में खाया या खुदों चेक दिया खने में लकी बाल बोरा यक की बाल रख दिए कैश कैश ना अजू खातिर मो बिले आज़ाद चौकीदार इतने इश्ते या आलम अगर ची मिसाल वो बिले खुद खुमगमो वो में तरी बलोच बिले खुद खुमगमो बलोच में तरी पंजाबी बिले खुद खुमगमो पंजाबी में तरी लेकिन आजरा अमीर मगा कि मोबिल लेकिन ये एक मसाला दिगा एक मसाला हर कस कौन कुरमुगमो यार मो कदिक दियो गदर पाई का शक में बस दोस्ता गदर जंजाल ना ये रिचार ला फेसबुक दा दिन रिचार इतर कदन यार शुमो एक मसाले आजर की है ना मगा जरदाक रमजेश चिमनिन ठाक से तोखी अमी शुमो हम जरदाक किताई दाल खमनी ना मुटेम कि हम आवाज में दा टाक यक लिज्जत की तवसत जिबो मशना तवसत खुबुई व जिबो वो लिज्जत मजा टेस्ट यक चस्का या कि दा उर्दू मो उर चस्का में कि मा खबर उर्दू फारसी चीज मगा ना चस्का कैसा कद एहसास है चस्का कैसा कद दिल है कद एहसास महसूस बनी हम ठखी जरदाक हम को मजा ना ना हम जो खातिर मगा जरदाक मजा में दिया ना मिदा हम ठख शिकलो खो ना यालम अमी केस रमो मुबरी ना मुबरी यानी मी ठख हम जी जरदाक दिया जरदाक वरी अमी दावा कदो अमी इद्दिआ कदो अमी केमी जायज मोया अमीर मो में खाई अमी जी नफूस असमो कदर अमीर मो में खाई की अमीर खुदोन मो बिगने नाम शबज मर्जी खो अवलम दा खुदोन मो इश्ते आलम मो में खाई नाम हम जीरा از مرزی خبیلی قوما برادرا مو عزیز دوستای پشتون چیز توقع کنی اینا د افغانستان کدام کار کی نه کده کیال کی یال کنه مو ترس بخری نه امی د افغانستان هم نه مرسه امیر اگر